Hello, darkness, my old friend. I've come to talk with you again. Because visions of me creeping left its seeds while I was sleeping, and the vision that was planted in my brain still remains within the sound of silence. In restless dreams I walked alone, narrow streets of cobblestone, neath the halo of a street lamp, I turned my collar to the cold and damp. When my eyes were stabbed by the flash of a neon light that split the night and touched the sound of silence. And in the naked light I saw 10,000 people waiting for. هذه pas spécifique قمر. شفنا اشياء تعلمنا. انا في هذه الماكله تاعي طول ندير فيها شويه السكر، يعني اقل. السكر وين شفت واحد يطيب السكر في الجزائر يحكوا عليك واحد يطيب السكر. هذا الملح، هذا هنا نديرو ملح، هذا فلفل كحل، هذا كمون. هذا كمون. Plus كمية صغيرة من راس الحانوت. هذا هو. درك هنا طلعت. اما الروز هذا نسخنو في الميكرووايف. هنا هاكا 2 minutes 3 minutes 5. انا نغطيه احسن ونقص النار طول. خمس دقائق ديال تاعها. هذه هي. نو صاي طاب. صاي فلفل الكحل black pepper وزيت زيتون. قلت لكم خلطة جزائرية صينية وحتى هندية. السلطة هذيك كي السلقة وبنا بنا يا البنا هي الرسمي. تاع الطيب كيما هاك لازم تروح تتعلم، وهذو تعلمتهم كامل بالنظر فقط. هذو كامل تعلمتهم هكاك نشوف برك نشري عليهم. ساعة ناكل ماكلة Chinese fried rice يقولوا fried rice بالانجليزية. خلطوا الخضرة وكذا وتجي. وهيا ماركو بولو تاع الجزائر، ماركو بولو ولا ابن بطاطا تاع العرب، ولا ماركو بولو تاع الطليان. كل بلاد عندها اساطير تاعها. بصحتك، bon appétit. صاي الحمد لله الذي أطعمنا وسقانا والذي أقانا من شرار الناس. معليش نزيدو نعلموكم ونوريولكم، والأجر على الله. السلام عليكم ورحمة الله. الزولم قرون.